وارث جي هاڻي شادي ٿي وئي. مون کي وڃڻ جي اجازت آهي؟ پٽ، تو ڏانهن وڃڻ کان ڪونه مڙندين؟ چاچا، اتي زمينون آهن اسان جون، اهي به ته آباد ڪرڻيون آهن. جنهن تي گذر سفر اسان جي سڄي گهر جو آهي. مان اهو ڪيئن ڇڏي سگهان ٿو؟ جيڪڏهن فصل سٺا نه ٿيا ته پوء چاچا تون ٻڌاء ڪٿان کائينداسين؟ پوء ته اسان برباد ٿي وينداسين. اوٺا، اسان کي الله ڏيندو، تون پيٽ لاء پريشان نه ٿي. صرف پيٽ ناهي پالڻو هوندو، ٻيا به گهڻا مسئلا هوندا آهن. سئوٽ تون ڀلي وڃ، وڃي زمينون سنڀال. جيڪڏهن منهنجي ضرورت پوي ته. نه ادا، ڪوشش ڪجانء ته توکي وارث جي ضرورت نه پوي. ڪانه پوندي مون کي وارث جي ضرورت. تون هروڀرو پريشان نه ٿي. اوٺا، جيڪر تون هتي نٿو رهين نه ته مون کي به پاڻ سان گڏ وٺي هل. ٻه ٽي ڏينهن تون صبر ڪر، توکي هتان وٺي ويندس. ٻه ٽي ڏينهن ڇا، ٻه ٽي سال لڳائي ڇڏيندين، پر تون مون کي هتان وٺڻ ڪونه ايندين. امان، وٺڻ لاء نٿو اچي ته هي به توکي پنهنجو گهر آهي. چاچا، هي تنهنجي ڳالهه سمجهندي؟ هي سمجهڻ واري ئي ناهي. جيڪڏهن چوان ٿي ته ورتيون هل ته سمجهڻ واري ناهيان، خراب ٿي ويس. ڪير ٿو چوي ته تون خراب آهين؟ هه؟ سئوٽ جيڪڏهن وڃڻو اٿئي ته مهلائتو نڪري وڃ، نه ته صبح جو نڪري وڃجانء. سئوٽ، مان ته نڪران، پر هن اوٺي مان ته جان ڇڏرايان نه. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.